السلام علیکم دوستو. اچھا آج تریجی دہاڑ خیر دی الیکشن کو تو تسا بھی دے دے پیسے فیس بک تے یوٹیوب تے ویڈیو طرح طرح دی ویڈیو آدی پہ ہوں دے دے پیسے پی ٹی آئی دا بہت وڈا جلسہ تھی ہے کتھائی اج ایڈے غالباً بکھر تو پرلی سائڈ تے نا بہت وڈا جلسہ ہی چھوڑ ایک بھیجی پہن ویڈیو تے بس ہوں نہ پتہ نہیں سمجھ سکو آندنی پہ بھی ہوں پتہ نہیں کتھی ہوئے اگاں اللہ خیر کرے بھیا ایک میں دے دا پیاں میں اس دا پی ٹی آئی دا ان تے کوئی مطلب جلوس وغیرہ کدی ودن تے اج سارے کول بھی جلوس آئی بکھر والی سائڈ کول ٹپا میں تے پتہ نہیں کن تے میں تے پہن ہوں تے اللہ کرے سارے حالات جلدی بہتر تھی ونجن جو تھک پتہ سارے ملک ہوں ڈی پنی تلا میں پی ہے روٹی کھانا بیٹھا تاں مارے میں کہ چلو ایک ویڈیو مار گنا تے بھرا اللہ پاک سارے حال تے رحم کرے جو جی میں آسان سا کو حکمران نہیں ہوئے مل سن تو یار ویسے ہوں ڈٹھا ونجے نہ تو اج خیر دا تریجی دہاڑ ہے کوئی نتیجہ آ ونجیا میری زندگی دے وچ اے پہلا چانس ہے ہوں میری عمر تھی گئی تقریباً 24 سال مطلب دو ترے الیکشن تھا میں کو صحیح یاد ہیں انہوں نے دستی وہ تھی گیا آئی رزلٹ آ گیا دستی وزیر اعظم جی میں سیٹنگ ہوں تھی گئی ہے یہ ہوں خیر دا تریجی دہاڑ گزر گئی ہے کوئی پتہ نہیں الیکشن تھی ہے پاکستان کے نہیں تھی تے نہ کوئی نیٹ چلتا پہ صحیح تے نہ ساری کوئی حکومت سیدھی باندھی پہ بندہ ونجے کھڈے ہوں بس اللہ پاک سارے حال تے رحم کرے تو دوستو مل جائیں اگلی ویڈیوز اللہ حافظ.